السلام علیکم ویورز، میں تہاݙا اپݨا اسامہ ملک۔ میں نا کجھ دیر پہلے ویڈیو ہک اپلوڈ کیتی ہے محمد شہزاد عرف ویلا منڈا دے والد صاحب واسطے۔ تے اڄ اس ٹائم انہاں دے والد صاحب کوں کڈنیپ تھئے ہوئے، اغوا تھئے ہوئے تقریباً 24 گھنٹے گزر چکے ہن۔ تے حالے توڑیں انہاں دا کوئی وی پتہ نہیں لڳدا پیا بھئی او کتھاں ہن، کتھاں نہیں، کیڑھے حال دے وچ ہن پئے۔ انہاں the family ٻہوں زیادہ پریشان ہے پئی۔ تساں ویلا منڈا دی ویڈیوز ݙٹھے ہوسن، خانہ کعبہ دے وچ کھڑ کے او روندا کھڑے، اللہ دے گھر دے وچ کھڑ کے آہدا کھڑے کہ میݙی عدالت اللہ کن ہے پئی تے انصاف کریسی اللہ تعالیٰ دی ذات۔ تے ݙیکھو، جئیں وی اے کم کیتا ہے، انہاں ویڈیو تاں لازمی ݙٹھی ہوسی۔ انہاں کوں اے سمجھ نہیں آندی پئی بھئی اللہ تعالیٰ دے گھر دے وچ کھڑ کے ہک بندہ روندا کھڑا ہے تے آہدا کھڑے میݙی عدالت اللہ کنوں ہے پئی، تاں انہاں بندہ دا کیا حشر تھیسی؟ ٹھیک ہے، آہدے نی اللہ دے گھر کوں ݙیکھ کے سب توں پہلے جیڑھی دعا منگی ونڄے نا، او دعا ہر حال وچ قبول تھیندی ہے۔ تے انہاں سب توں پہلے جیڑھی دعا منگی نا، انہاں آپ بقول انہاں دے کہ انہاں اپݨے والد صاحب واسطے منگی ہے۔ تے اے رووݨ کوئی سوکھا کم نہیں، ایویں ہنجو چ اکھیں چوں پاݨی نہیں آندا۔ تے ویلے منڈے کوں میں زندگی چ پہلے واری روندا ہویا ݙیہدا پیاں۔ اڳے ہک واری ݙٹھا ہئی، جݙݨ انہاں ڈی جی خان والے دے خلاف کوئی ویڈیو بݨی ہئی تے بعد انہاں کوں جیڑھے معافی منگدے ہن، اتھاں روندا انہاں کوں میں ݙٹھا ہئی۔ اس توں علاوہ میݙا رابطہ تھیا بابا مرتضیٰ عاشق صاحب نال، انہاں کوں میں پچھیا کیونکہ او اتھائیں ہن پئے انہاں دے گھر، میں کوں پتہ شتہ چلے۔ تے انہاں آکھیا کہ ادارے جتنے وی ہن نا، police, D S P, D P O, S H O, سارے ساݙے نال ہن پئے، سارے تلاش دے وچ ہن پئے، لیکن حالے توڑیں پتہ کجھ وی نہیں چلدا پیا۔ تاں آکھݨ دا مطلب اے ہے، ڳالھ کرݨ دا مطلب، ہݨ میݙی ویڈیو بݨاوݨ نال تساں آکھسو پتہ نہیں اوکوں کیڑھا فائدہ تھیندا پئے۔ پہلی ڳالھ تاں او میݙا استاد ہے پیا۔ میں یوٹیوب والا کم صرف اور صرف ویلے منڈے کوں ݙیکھ کے میݙے دل وچ شوق وچ پیدا تھئے۔ اوندے نال ولاگ بݨائے، ملے ہیں، بیٹھے ہیں، 5-6 گھنٹے گپ لئی ہے۔ ہک ٻئے دے نال نمبر ایکسچینج ہن پئے، رابطہ وی تھیندا رہ ویندا ہے۔ استاد میݙے دا حامی، استاد میݙا ہے تے استاد میݙا راہسی۔ استاد کوں جیڑھا درجہ ݙتا ڳیا نا، او روحانی باپ دا ݙتا ڳیا، ٹھیک ہے۔ اے ساݙا حق بݨدا ہے، اساں انہاں دے پاروں آواز اٹھاؤں۔ ساݙی ویڈیو بݨاوݨ نال کیا ہے؟ او ول ول کیوں آہدے پئے نے بھئی جتنے سارے ویورز ہن، جتنے سارے چاہوݨ والے ہن، اے ویڈیو بݨا کے شیئر کرو۔ او جیندے تک پہنچاوݨا چاہندے ہن، آخر چند ہک بندے تے ایہو جئے وی ہوسن جیڑھے صرف اور صرف ساکوں ݙیہدے ہوسن، جنہاں کوں ویلے منڈے دا پتہ نہ ہوسی۔ فار ایگزامپل، میں لاہور دے وچ رہنا، اتھوں والے میں اپݨے دوستاں کوں پچھیا، ویلے منڈے کوں ڄاݨدے پئے؟ آکھسن نہیں ڄاݨدے۔ اگر ہݨ میں ویڈیو بݨیساں تاں او وی اگر ریپوسٹ کر ݙیندن، انہاں دے وی کوئی ڄاݨݨ والے ہوسن، ٹھیک ہے، کہیں نہ کہیں تے ݙٹھا ہوسی، سی سی ٹی وی فوٹیج آ ڳئی ہے، موٹر سائیکل the number we آ ڳیا، ٹھیک ہے۔ انہاں دے جیڑھے والد صاحب دا نال موٹر سائیکل ہئی پیا نا، جیڑھا او چا کے ڳئے ہن، او رستے چ بھکا ڳئے ہن۔ اللہ ڄاݨے ہݨ انہاں دا کیا مقصد ہے، کیا ہے۔ سݨݨ دے وچ اے آندا پئے بھئی انہاں 1 کروڑ دی ڈیمانڈ کیتی ہے، ساکوں 1 کروڑ ݙیو، اساں ولا چھوڑیسوں۔ اللہ تعالیٰ خیر کریسی۔ اڄ یار اے اچھا برا وقت ہر انسان دے اتے آ ویندا رہندا ہے۔ اڄ انہاں دے والد صاحب تے، کل کوں اللہ نہ کرے ساݙے تے، تہاݙے تے، کہیں تے وی آ ونڄے۔ تاں اس وجہ توں ساݙا حق بݨدا ہے کہ اساں ویڈیو بݨاؤں، شیئر کروں۔ تساں صدقہ جاریہ سمجھ کے ویڈیو شیئر کر ݙیو، انہاں دے ونڄ کے ویڈیو شیئر کرو، ریپوسٹ کرو، اگر بݨا نہیں وے سڳدے تاں۔ تساں آکھسو تے کیڑھا فائدہ؟ یار، کوئی فائدہ نہیں ہوندا۔ برے وقت دے وچ انسان دا اے حق بݨدے، ٹھیک ہے، کہ ݙوجھے انسان واسطے جتھاں ظلم تھیندا پیا ہووے نا، اوندے واسطے حق دی آواز اٹھاوݨی چاہیدی ہے، ساݙا فرض ہے پیا۔ اللہ خیر کریسی انشاءاللہ۔ شہزاد بھائی نال رابطہ نہیں تھی سڳا، کالاں شالاں کیتن کافی زیادہ، کیونکہ او ٹینشن دے وچ ہن پئے تے ݙوجھا آؤٹ آف کنٹری ہن پئے، تاں رابطہ کرنے چ تھوڑی پرابلم آندی پئی ہے۔ نہ ملک عمیر نال تھیندا پئے، نہ انہاں نال تھیندا پئے۔ باقی اللہ پاک خیر کریسی انشاءاللہ۔ اڄ انہاں تے برا وقت ہے تاں اچھا وقت وی ضرور آسی۔ تے جلدی جلدی یار، اے سارے اداراں کوں، مریم نواز کوں ساݙی ریکویسٹ ہے پئی کہ انہاں the help کیتی ونڄے جتنا ہو سکے، جلدی توں جلدی انہاں دے والد صاحب کوں بازیاب کروایا ونڄے۔ جیڑھے ملزم ہن پئے، انہاں کوں کڑی توں کڑی سزا ݙتی ونڄے کہ او آئندہ ایجھی حرکت نہ کرن پئے۔ ݙوجھی ہک مین ڳالھ وی نال کرنی ہے، جس ٹائم کل ویلا منڈا ویڈیو ٻہہ کے بݨیندا ٻیٹھا نا گݙی دے وچ، او اتنے ٹینشن دے وچ ہن پئے، ٹھیک ہے، انہاں نہ ہی اپݨی ویڈیو ایڈٹ کیتی، نہ کجھ کیتا، جیویں انہاں بݨائی انہاں اونویں ہی پوسٹ کر ݙتی ہے۔ تاں انہاں دی بیوی یا امی ہے نا، او تھوڑے نا اینڈ they وچ نا، مطلب ویڈیو دے وچ انہاں دے نا تھوڑا جیہا چہرہ نظر آ ویندا ہے۔ ٹھیک ہے، تے انسان دی پتہ نہیں کیا سوچ، کیا نہیں، ٹھیک ہے، پرینک کریندے ہن۔ او اساں کہانیاں سݨدے ہاسے نا کہ بچپن وچ سٹوری پڑھدے ہاسے، شیر آیا، شیر آیا، شیر آیا، او ہر واری ویندے رہ گاؤں والے تے شیر کونے، جیڑھے سچی دا آیا تے کوئی منیندا نہیں۔ تاں پہلی ڳالھ تے ہے کہ انہاں دی ویڈیو، بیوی دی جیڑھی ویڈیو نا، او کلپ کٹ کے انہاں ٹک ٹاک تے چاڑھن، اتے غلط ساؤنڈ لین، جے او یار، اے ٻہوں غلط ڳالھ ہے، اے کہیں کوں نہیں کرنا چاہیدا۔ ݙوجھا اے کہ سوشل میڈیا تے میں اے وی ݙیہدا پیاں بھئی اے او پرینک کریندے پن۔ یار چلو من گھندے ہیں، ویلا منڈا پرینک کریندے، اڳے وی پرینک کریندے، تاں ساکوں پتہ لڳ ویندے۔ او پہلے پہلے ہک ڈسکرپشن دے وچ ݙیندن کہ this content is just for joking یا جسٹ فار جاب، مطلب فنی ویڈیوز یا پرینک واسطے ہی اساں اے کریندے پئے ہیں۔ ٹھیک ہے، یوٹیوب کوں سمجھ لڳ ویندی ہے، نہیں تاں یوٹیوب ویڈیو ڈیلیٹ کر ݙیندا آپے۔ تے اے جے ساکوں نہیں چاڑھنی چاہیدے پوسٹاں کہ پرینک وغیرہ کریندے پن۔ ویلا منڈا روندا کھڑے، چلو من گھدا او پرینک کریندا کھڑے، رضوان روندا کھڑے، او پرینک کریندا کھڑے۔ باقی جو پوری دنیا دے یوٹیوبر ہن پئے، ٹک ٹاکرز ہن پئے، جتنے وی انفلوئنسر ہن پئے، جتنے وی پوڈکاسٹ کریندن، انٹرویو وغیرہ کریندن، او سارے ویڈیو چڑھیندے پن، کیا سارے او پرینک کریندے پن؟ اے ٻہوں غلط ڳالھ ہے پئی۔ اڄ انہاں تے برا وقت ہے، ساݙا حق بݨدا ہے اساں ساتھ ݙیوں۔ اگر انہاں دا ساتھ نہ ݙے سڳدے، انہاں دے حق دے وچ آواز نہ اٹھا سڳدے، تاں اساں انہاں کوں ڈی موٹیویٹ وی تاں نہ کروں نا۔ اڳے او اتنی ٹینشن دے وچ ہن پئے، ولا او ساݙی ایجھے ویڈیو ݙیکھسن اگر، تاں انہاں کوں کتنا برا فیل تھیسی۔ عدل کرݨ والی ذات جیڑھی ہے نا، او اللہ پاک دی ہے۔ اے انسان نہیں سوچیندا کہ میں اے صحیح کریندا پیا، غلط کریندا پیا۔ چند ویوز دی خاطر ایجھے پوسٹ کر ݙیندن، اڳلے دا نہیں ݙیہدے پئی اوندے دل کوں کتنی زیادہ ٹھیس پہنچدی پئی ہوسی۔ یار، پرینک کیویں ہو سڳدے؟ ہک بندہ احرام دی حالت وچ ٻیٹھا ہے، ٹھیک ہے، خانہ کعبہ دے وچ کھڑ کے او ویڈیو بݨیندا پیا ہے، ولا رو کے بݨیندا پیا ہے، تاں میݙے خیال دے وچ او مسلمان ہی نہیں جیڑھا ایجھی ویڈیو ݙیکھ کے وی آکھے کہ یار، اے پرینک ہے پیا۔ اوندا ایمان اتنا تاں کمزور ہے پیا نا کہ اوکوں اللہ تعالیٰ دے گھر وی بندہ کھڑ کے اگر جھوٹ ٻولے تاں ایجھے بندے کوں تاں پہلی ڳالھ ہے اللہ سݙویندا نہیں اپݨے گھر۔ اللہ تعالیٰ ہمیشہ اس بندے کوں ہی اپݨے گھر سݙویندا ہے جیڑھا سچا عاشق رسول ہووے، جیندے دل دے وچ سچی محبت ہووے، ایمان اوندا پختہ ہووے، اسلام تے اوندا پختہ یقین ہووے۔ ٹھیک ہے، او اتھاں ونڄ کے وی ویڈیو بݨیندا پئے، لوگ وت آہدے پئے نے پرینک ہے پیا۔ تاں ڳالھ کرݨ دا مطلب تے مقصد اے ہے پیا کہ ویوز دی خاطر نہ کہیں دی دل آزاری نہیں کرݨی چاہیدی۔ آہدے نی تلوار دے، چھریاں دے، اے وغیرہ دے جیڑھے ہوندن، انہاں دے زخم جیڑھے ہوندن، او ختم تھی ویندن، لیکن زبان دا ݙتا ہویا جیڑھا زخم ہوندے نا، او کݙاہیں ختم نہیں تھیندا۔ بے شک ڳالھ پراݨی تھی ونڄے، جتنی وی پراݨی تھی ونڄے، جس ٹائم انسان دے ذہن دے وچ او کہیں ڳالھ آندی ہے، سوچ آندی ہے، جتنا وی خوش ٻیٹھا ہووے نا، ہک واری ضرور مایوس تھیندا ہے، ٹھیک ہے۔ تاں ساݙا حق بݨدا، اگر اساں مدد نہ کر سڳدے تاں اساں ایجھیں وی پوسٹاں نہ کروں۔ باقی جتنے دوست ویورز میرے ݙیہدے پئے وے، جیڑھے میرے چاہوݨ والے ہن، جیڑھے انہاں دے چاہوݨ والے ہن، تاں ایہا ہی اپیل ہے۔ پہلی ڳالھ تے ہے، جتنی زیادہ ہو سکے اللہ تعالیٰ کوں دعا منگݨی ہے، شکرانے دے نفل من گھنو بھئی اگر چاچا صادق لبھ ویندے تے اساں اللہ دا شکر ادا کریسوں، شکرانے دے نفل پڑھسوں۔ ہک انسان دی ہوندے نا یار کہ جیویں اساں اپݨے واسطے کیا کجھ کرینے، یا اللہ پاک ساکوں اے شے ݙے چا، اساں اتنے نفل پڑھسوں، اساں اتنے نفل پڑھسوں، اساں فلانی شے اللہ دے ناں تے ݙیسوں، اساں اللہ تعالیٰ دے گھر دے وچ حصہ رلیسوں۔ تے یار ݙیکھو، او وی تاں انسان ہے پیا نا۔ تاں ساݙا حق بݨدا ہے، ہک انسانیت دے ناطے ساݙا حق بݨدا ہے کہ اساں انہاں واسطے حق دی آواز اٹھاؤں، ٹھیک ہے۔ باقی انشاءاللہ اللہ خیر کریسی۔ زیادہ توں زیادہ شیئر کرو، زیادہ توں زیادہ ویڈیوز بݨاؤ۔ مریم نواز صاحبہ کوں ساݙی ریکویسٹ ہے پئی کہ جتنا زیادہ ہو سکے انہاں دے بارے ایکشن گھدا ونڄے۔ سی سی ڈی کوں ریکویسٹ ہے پئی، ڈی پی او صاحب، ایس ایچ او صاحب جیڑھے چوک سرور شہید دے ہن پئے، انہاں کوں ساݙی ریکویسٹ ہے پئی مظفر گڑھ دے ڈی پی او صاحب کولوں کہ انہاں دے نال فلی کوآپریٹ کیتا ونڄے۔ ہک تاں پہلی ڳالھ آپ اتھاں کونی، اے واقعہ فلی پلانڈ ہے پیا میرے خیال دے وچ۔ جس ٹائم او اتھوں لڳے ہن، اس توں بعد ہی سارا کجھ تھیندا ہے۔ تے بندے چار ہن پئے، سی سی ٹی وی فوٹیج انہاں دے گھر کیمرے لڳے کھڑے ہن، او وی نظر آندے پئن۔ صحیح کلیئر تاں نظر نہیں آندے، لیکن نظر آندے پئن، ݙیکھ کے تاں بندہ پہچاݨ ہی گھنسی۔ تے تساں انہاں دی سی سی ٹی وی ونڄ کے فوٹیج ݙیکھو، اوکوں زیادہ توں زیادہ شیئر کرو یا انہاں بندہ کوں ݙیکھݨ دی کوشش کرو۔ ہو سڳدے تہاݙے چوں کہیں نہ کہیں ݙٹھا ہویا ہووے یار، اوندے لکھاں ویورز ہن پئے، کہیں ہک بندے دا ݙٹھا ہویا ہوسی نا، کنہیں نہ کنہیں۔ اوکوں فرشتے یا شیطان تاں ہن کونا جیڑھا اسمان توں لتھن، بندہ چیندا تے لڳے ڳئے ہن۔ کہیں نہ کہیں تاں ݙٹھا ہوسی نا۔ ویڈیو بݨاوݨ دا ایہو مطلب ہوندا ہے کہ تساں، جیڑھے او بندے ہوسن، او جیڑھے ویڈیو دے وچ آسن، تساں انہاں کوں ݙیکھسو، او تہاکوں کتھے نظر آندن تاں تساں اطلاع کر سڳو تھاݨے دے وچ ونڄ کے یا انہاں توڑیں اطلاع پہنچا سڳو۔ اے مطلب تے مقصد ہوندا ہے۔ باقی انشاءاللہ اللہ پاک خیر کریسی، اللہ پاک انہاں کوں صبر ݙیوے، چاچا صادق کوں اپݨے حفظ و امان ہی رکھے تے لمبی عمر ݙیوے۔ جزاک اللہ خیر۔